السلام علیکم چاروں کو اداروں کار کو جائیں ارند و تمغائیں وش جوڑ سلامت باتیں وشیاں جمرش مصرا ساحل ساچاں باتاں گلیں چاروں کو اداروں کا میں رنگیں دابا مرچی پدا ماوتی چینل چورے توارے تو کا یک نوکے نوارے ارتوا یہ شمدے ما پیش کنے مل نوارا پیش کنے ساری اگر شما میں چینل چورے توار تو کا نوکتے گنا میں چینل علمیہ لائک شیئر سبسکرائب کنی یہ نوار سرا یک لائکیم علمہ بجنی مرچی ما گب جنے استاد تنویر نظر البم نمبر 1 یعنی کہ پیدبن نمبر 1 آئیے نامہ مار محرگ شنگو تالان کو تگا جی جے پروڈکشن او نوار نادر استاد رفیق کے نامہ نما گب جنے کہ آئیے سوت کو جامتا ہوں آئیے شاعر کو جام بیتگا آئیے سوتیں کائے کدی کھیچا شاعر بتا صالح محمد صالح دیگه یک سوتے جنکاں پا دلا شاعر بتا امجد سہیل دیگه یک سوتے استاد چمانی نور لیلا شاعر بتا مصدق ساجد دیگه یک سوتے غم واراں غمانی تی آتر شاعر بتا عارف عزیز دیگه یک سوتے لڑے لاڑے لڑے شاعر بتا امجد رحیم امجد دیگه یک سوتے مستان دیوان اگیں بازارا شاعر بتا منظور بسمل دیگه یک سوتے دلا پچ گرے میں شاعر بتا عبداللہ رائی دیگه یک سوتے چمان دور ربتے شاعر بتا منظور بلال دیگه یک سوتے بے وفا دوست منا شاعر بتا سلیم ثابت دیگه یک سوتے درد اما چے چما شاعر بتا حلف جیم داد دیگه یک سوتے ماتیں وطن شعریں زبان شاعر بتا منظور بسمل دیگه یک سوتے اے زندے ماں کے بنجا شاعر بتا مبارک قاضی اوشی میوزک ڈائریکٹر بتا ظہور خان زیبی وینجو رسول بخش فریدہ کتا مکسنگ ریکارڈس رجوان راجوہ کتا ریکارڈنگ شاداب اسٹوڈیو کراچی بوتگے گلین چاروں کو اداروں کا مرچی ماشمار سرپدہ استاد تنویر نظر پیدبن نمبر 1 بدا کے البم نمبر 1 آئیے نامہ مار مہر مورگ او شنگو تالان کو تگا جی جے پروڈکشن او انادر استاد رفیق کے نامہ گلین چاروں کو اداروں کا ایوڑی نوار سا صرف دل لوٹیں اور میں چینل علمیہ سبسکرائب بے کنے سلامت باتیں